سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ قومی کفایت شعاری اقدامات درگت ءَ ہاسیں دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ سرکاری وسائل ءِ مؤثر استعمال ءِ واستہ بازیں فیصلہ کنگ بیتگ۔ دیوان ءَ پیسریگیں گورنر، وزرائے اعلیٰ، وزرائے اراکین، غیر متعلقہ مردماں چہ سرکاری گاڑی واتر زیرگ ءِ کڈنی دیگ بیتگ، جبکہ ہلاپ ورزی ءِ سرا ترندیں کاروائی ءِ فرمان دیگ بوتگ۔ کوئٹہ ءِ پشتون آباد تھانہ ءِ سرا سلاہ بندیں مردمانی تیرگواری، پولیس ءِ پسہی کاروائی ءَ پد ارشکار تتکگ اَنت، آہاں موٹر سائیکل یلہ داتگ ءُ تتکگ اَنت۔ چرشی ءَ پد پولیس ءِ پسہی کاروائی ءَ ملزمان موٹر سائیکل یل کتگ۔ کے پی کے ضلع لکی مروت دمگ شہباز کھیل اڈہ ءِ سرا پولیس when نزیک تراک کتگ، چرشی ءِ آسرا اسسٹنٹ سب انسپکٹر، اے ایس I ءَ ہوار سئے پولیس اہلکار یک راہگیرے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا تراکناکیں مواد یک موٹر سائیکل ءَ نصب بیتگ اَنت۔ خلیجی ملکانی سرا میزائل ارش ءُ ڈرون ارش ءَ پد بحرین، متحدہ عرب امارات، سعودی عرب ءُ کویت ءَ ہائی الرٹ شنگ کنگ بوتگ۔ بحرین ءِ وزارت داخلہ ءَ ممکنہ خطرہ ءِ پیش نظر سائرن جتگ، مہلوک ءَ محفوظ جاہ ءَ روگ ءِ کڈنی داتگ۔ متحدہ عرب امارات ءِ وزارت دفاع ءِ ردا دفاعی نظام ایران چہ آیوکیں میزائل ءُ ڈرون تباہ کتگ اَنت۔ بلوچستان ءَ جعفر ایکسپریس ٹرین سروس عارضی وڑا یک روچے واستہ معطل کنگ بوتگ۔ بنشون ردا ٹرین سروس ءِ عارضی معطلی ٹریک ءِ مرمت ءِ سبب کنگ بیتگ، دانکہ سفر محفوظ جوڑ کنگ بہ بیت۔ ریلوے حکام ءِ ردا مرمتی کار سرجم کنگ ءِ واستہ جعفر ایکسپریس سروس ءَ معمول ءِ ردا بحال کنگ بیت۔ ایس ای سی پی بلوچستان ءُ پنجاب ءِ واستہ گیشیں پنشن فنڈ ءِ منظوری داتگ۔ ایس ای سی پی ءِ ردا بلوچستان سرکار ءِ واستہ گیشیں فنڈز ءِ منظوری داتگ۔ ایس ای سی پی ءِ ردا بلوچستان کنٹریبیوشن پنشن نظام نافذ بوتگ۔ سرکاری ادارہانی کنٹریبیوشن پنشن نظام لاگو کنگ بیگ ءَ اِنت۔ امریکہ ءُ اسرائیل ءِ ایران ءَ گوں جنگ ءِ سبب ءَ میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نہاد ءَ 3% ءَ گیشی ریکارڈ بیتگ۔ چرشی ءِ سبب ءَ جتائیں بنچ مارک ءِ نہاد برزیں سطح ءِ سر اَنت۔ بلوچستان ءِ دمگ چمن، پشین، مسلم باغ، زیارت ءَ ہور ءُ ترونگل رتکگ، گلستان ءَ گرند کپگ ءِ سبب ءَ سئے مردم بیران، جتائیں دمگاں گرند کپگ ءَ چہ مال ءُ دلوتاں تاوان رستگ، کور ءُ شیپاں ہار کتگ، ہور ءُ ترونگل ءِ سبب ءَ دگ ءُ مزن دگ بند اَنت۔